دونك خوزي الاول حي اللي كنت فيه سميتو دكا جوج، دابا خرج خليت البيكالا، ما زدت معايا لا بيكالا لا والو، لان يقدر يكون شي جبل تما ونطلع في هذيك الجبل، يعني ما غاديش نلقى نخلي البيكالا. اصلا هاد البلاصه جات في وسط المدينه، يعني باقي ما عنديش معلومه واش جبل واش وصل المدينه واش ما عرفش بالضبط. الناس هنا ما عارفينش بزاف هاد المعلومه على هاد المغاره، لان بحال شي معروفاش بزاف اولا ما عندوش عليها معلومه. المهم دابا خليت البيكالا ديالي تما وزيت معايا الساك ديالي هذا فيه ماتريال اللي كنحتاج، تليفون لعيبات كذا هادي، وقري هاد الماء نشربوا الماء في الطريق صافي. وانا دابا غادي نتبع واحد جي بي اس عندي في التليفون حتى غنخرج هاد المغاره، تقريبا شي 2 كيلومترات ونص بحركه باش نوصل لعين. ماشي بزاف تمشاو شويه شحال ما تمشينا. ايوا هذا المكان، هادي اجواء فهاد داكا جوج. الا كان شي واحد اخوت غيجي لكم هنا يكون اكري غير استقبل الدراري ديجا استقبل شحال من واحد الخوت. كما قلت لكم الخوت هاد الكاميرا عندي فيها واحد الكارت موار فيها مشكل، دونك تنقول لكم بلي راه استقبل الدراري بزاف، واستقبل ثلاثه المغاربه، انا هو ثلاثه مغربي استقبلوا، استقبل ياسين استقبل لي في 2018 واستقبل عبد الرحمن، دونك مسكين الدراري عزيز عليه الدراري اللي كيديروا بيكالا، وديجا استقبل واحد الفرنسيين على ما اظن شي اوروبيين، ومن حسب ما قال لي اخوه اليوسو هذاك الدراري تلاقينا معاه البارح داك ولد عمو. دونك غادي ندير هذه لافي الخوت، رجلينا جات عاليه كما كتشوفوا، تاع الطياره بال شاه. دابا حنا راه هابطين بواحد الهبيطه عاد نشدو الطريق ديالنا، بقات لنا واحد 2 كيلومتر بحال هكاك. فوالا كاين واحد القهوة عندهم هنا واعرة بزاف، دير تقريبا درهم، قهوة عطاني أنا، قهوة كحلة، كندير معاها جوج سكرات، كنشربها كتجي حلوة بشوية ولكن مزيانة كتفريق على الخوت. البارح عرفتي في العشية كنت مسقساه، دونك سكيز بوغ لي ديرونج، الناس مريحين هنايا كيتقهوا، تسمعوني قاعدة بالدارجة. والبارح الخوت كنت مسخساخ انا فاش دخلت لافي كنت نقلب هذاك الكافي ديال الويفي صافي، ريحت واحد البلاصه درت واحد المانجا واحد الليمونه باش بان لي واحد القهوه بحال هذه، ومشيت عندها دخلت عندهم ودرت واحد الكويز ديال القهوه نعم سيدي وليت واد عاد كنت مهم هذي كدير درهم طاز ديال القهوه درهم مع شحال يقول لي هذا كاسي كومبيان مون امي كومبيان هي ديال الدرهم حقا ديال مزرعه شحال ديال البارح ديال البارح غادي هاتي البارح الخوت فاش سمعت بلي ياسين سقى لي داز تما حسيت بالفخر وحق الله، لان فريمون ياسين سقى لي بطل ديالنا استاذ ديالنا في هذه الرحله هذه، تعلمنا منه بزاف الحوايج، وملي كتلقى راسك وصلت لواحد البلاصه داز فيها هو كتحس بواحد شويه الفخر والله العظيم. داز في 2018 يعني داز شحال هادي سبع لونطو، وكيعرف داك السيد سميتو مختار، ومن بعد شرب ديك القهيوه اوف طلع دابا بواحد الجبل كان ناز وسط الاحياء الشعبيه ديال مدينه لابي، كاين هاد البلاصه كيسميوها دونغورا فوالا، معلومه ما طاريش شي واحد المغاره، وانما كاينه في ديك الليست اولا الريبرتوار اللي عندي ديال ليست توريستي اللي كاين في غينيا كوناكري، وهاد الجهه ديال لافي فيها هاد المغاره ديال دونغورا. حاجه اللي بغيت نقول لكم هو ديك القهوه اللي عندهم اخوت صراحه زوينه بزاف، كتشربها كتكهن معطيها بالتكويله وتنكالمي ترونكيل. نسيت البارح فاش عطيتكم المعلومه على ديك الدواء ديال الملاريا، الطريقه باش خديت المعلومه مع واحد السيد في هاد ستاسيون، وكنت كنريح بحال هكا بالبيكاره وقفت بديت كنسول فيه نورمال كنسول فيه كناخذ معاه هذا انفورماسيون شويه بنت لي جبت الكاميرا بديت كنهضر بالدارجه كنفهم والو كيما تخينا او شنو هو دوش بحيش و شنو السكشيف و انا مالي انا راه كنبارطاجي معكم خوت الانفورماسيون ومن طول انا كنستافد كنبغي نعرف معلومه تكون صحيحه مع عند ولاد البلاد سي كومسا. دونك ما غرقش لها بزاف كنظن راه كاينه في الاتجاه طلعنا دابا هاد الجبير انا غنلقاوها على اليمن، عطيني في التليفون قريبه بزاف في الاتجاه سول شي واحد يقيدني ليا خويا ديك جوجل مابس كيخرج على بنادم وحق الله شوف فين جايبني قال لك هذه غروت دوبامير وسط الاحياء الشعبيه الناس ساكنين
كتقلب جوجل ماس كتلقى لك كروت باميل دو حماد فيها السومبيل الرمز ديال الجامع. ما دخلت وصلت لهاد البلاصه لقيت فيها غير الديوار، يعني ماشي هي ديال البلاصه الصحيحه عليها الناس ما عرفوهاش بزاف. دونك نحاول دابا نعيط المختار، دابا واحد ستاد كاين هنايا ستاد ريجيونال، بعد ما عيطت المختار لقيته ما كاينش التليفون ديالو ما كيصونيش، عيطت لواحد الدري واحد اخر كنت ديجا تلاقيت معاه في الطريق وعطاني النمره ديالو قال لي فاش وصل لافي عيط ليا، كان مسكين باغي يستقبلني في الدار عنده، ولكن عيطت المختار هو الاولاني قداش معايا قدام معايا الغراج. دونك عيطت لي سولته قلت له لا كرود دي باميل كذا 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 شي، قال لي لا كرود دي باميل سول عليها الناس ما عرفهاش بالضبط، ما عرفش بلاصه فين كاينه، ولكن كاينه هي كاينه كاينه لا كرود دي باميل في لافي. باقي كنتسنى الخوت داك السيد يجي عندي سميتو مامادو، سولت واحد السيد واحد اخر لقيت هنايا واحد الدري كيدير فرونسي تبارك الله زوين، سولت على لا كرود قال لي راه كاينه لا كرود دي باميل، قال لك واقيلا مسدوده، قال لك كاين واحد سميتو كاين الرمل تما طايح في هذيك البلاصه داكشي علاش كاين الريسك تما. دونك هذا هو السيد راجع عندي دابا انا غنهضر انا وياه. خوت قبل ما تكملوا هذا الفيديو تعاونوا معنا بالاشتراك الخوت، والله الا بزاف الناس كينساو ما كيشاركوش في القناه، وشكرا لكم الخوت على اي حاجه زوينه كديروها معنا، والله الا الله يجازيكم بخير الخوت على التعاليق ديالكم على اي اشتراك شاركتوا في القناه، منتسبين في القناه كدعيو معنا بخاطركم ميساج في انستغرام اي حاجه، شكرا لكم الخوت من القلب. دابا عاد كملوا الفيديو. دونك بقينا كنسولوا مامادو هو هذا الله يجازيه بخير، ميرسي ميرسي بور ديرونج، مي واقيلا الخوت هاملينها ما اللي كتشوفوا هذه المغاره هذيك اللي فيها لا بوبيل بزاف، دونك كاين اللي كتدخل داخل ياك فيهم غا تبقى شي واه وي سي سير اوكي سي بو اوكي سي بو سي بو سي كوم سا فوالا بحال بقينا كنسولو راه الا عندي المعلومه صحيحه اللي هي كروت دي باميل عامرة الجبل الشيخ فينا مغارة لداخل كاينة لداخل راه كتبان ليا كاينة الدخلة من تما كاين ما عندكش كيفاش تدخل دونك C'est ça comme ça, Mamadou. Ouais. On n'a rien à faire. Ah ouais, c'est quoi non. C'est l'endroit où se trouve. Mais tu vois, il y a des saletés comme on n'a pas à faire l'entretien. Ouais. C'est pour cela. Oui. Voilà. Bon, donc ça, parce que j'ai déjà arrivé jusqu'à ici, mais je ne j'ai remarqué pas parce que j'ai observé il y a l'environnement ici. Il y a des saletés, puis voilà. L'endroit est sale, tu vois. Ouais, il y a beaucoup voilà. De déchets ici. Ouais. Mais c'est bon, c'est comme ça. Il est un peu froid, tu sais. Oui, oui, tu vois, tu le sens, non? Oui, oui, je le sens avec ah un ouais, peu ah de fraîche. Ah oui, le fraîche. Oui, oui, le fraîche. Ouais. Donc c'est bon. Si c'est à Pamel. Ouais. C'est la grotte de Pamel. Voilà, c'est la grotte de Pamel. Voilà. Voilà, il y a la fraîcheur qui vient. Oui, tu oui, vois. Je vois, je sens là-bas. Il y a une verte, t'as la verte, tout. Ah, voilà, exactement, exactement. Ah, ouais, ah, ouais. Bah, j'ai un peu de... ben, on va essayer de voir si on peut entrer. Avant dire ou quoi? Ah, ok. On va aller voir. Ok, on va essayer. Allons, allons. Tu vas première? Ah, je vais être okay. Première. Ok. Mamadou, il a grand aventure. Il m'a dit, allez, on est très. On est très bonjour. Aïe, aïe, aïe. Voilà. Tu as pile. Ouais, ouais. Enfin, ici. Moi, c'est j'ai essayé de ajouter la lumière à ma caméra. C'est bon. مغارة غارقة كاين الضو كيفاش مزيان داكشي مغارة غارقة الخوت كاينة المسافة كتبان ليا كاين الضو مكاينش مزيان شي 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 كيفاش داير داكشي مغارة طويلة الخوت ولكن معندناش كيفاش نضويو مزيان
شير باقا غادي حتى لداخل. يا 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 دونك سي بون سي بون سي بون رجعني اون بي الي لوين مي اون با دي ليميير. اه اوكي اوكي سي بون جوسكا سي سي بون اوكي سي بون. C'est bon? C'est bon, oui. Ok. Ok, c'est bon, c'est bon. Donc, je vais vous donner un coup de magara. Mais je vais vous donner un coup de magara. Je vais vous donner un coup de magara. Je vais vous donner وحقنا واحد الهدف مابقاش في الحياة. دو ميرسي بوكو مادو تي تري جونتي دي فوني افيك موا جوسكا ايسي سي تري نوبل سي كوم سا فوت كارتي فوت وصلنا دابا واحد ستاد دو نافي اللي كاين هنايا ستاد ريجيونال شوفو كيفاش داير هنايا شي فوالا Le grand stade de la veille. Ah ouais. Voilà, ouais. C'est comme ça. L'équipe s'appelle quoi? C'est le stade. C'est le stade. Ouais, c'est voilà. Le stade de la veille. Il joue dans la première ligue. Ah ouais. De Guinée-Conakry. Ah ouais, ah ouais. Voilà, tire un joint, ça va. Un peu, tu vois. Ah, il y a le montagne qui est là-bas. Voilà. Tu vois? Il y a le montagne là-bas, le foot. Ok, ben je me dis, ah, voilà, à le point, il y a le montagne là-bas. Il s'appelle quoi, c'est le montagne là-bas? Colima. Voilà. La montagne de Colima. Voilà, parce que j'ai un répertoire et ils ont écrit le montagne de Colima dans les sites touristiques de l'Abbé. Ah ouais. Voilà. Frérot. Tu le vois comme ça, mais si tu vas par là-bas. Pour arriver au sommet. Ouais. C'est très difficile. Ah ouais, c'est pas facile. Ah ouais, c'est pas facile, franchement. Ouais. Ah ouais. اي اي سي مدرجة مدرج تاع مغطى هذه كيفاش كيما ندير شي هادشي مغطيه والجهه الاخرى ما مغطياش تينا زوين صراحه خوت دونك سي بون سي بون اون فوا كونتيني اون فوا بارتير جيت مع الصديق ديالي مامادو الكارتي سابيل كوا؟ ايسي سي كورولا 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 هاد الكارتي كامل تقريبا اللي فيها حنايا كتسمى كورولا وكنا في الكارتي قبيله اللي فيها المغارة سميتها دونبورا جاية تقريبا واحد كيلومتر ونص هادي هي الطريق كما كتشوفوا الحي عندهم هنايا وعنده واحد المحل اللي فيها غنشوف دابا عنده واحد المحل ديال الحلاقة دونك كما كتشوفوا هادي الدخلة ديالو ندير واحد التور فيه فوالا سي كوم سا طارق مزيكا هنايا عندك هاد المزيكا تشدنا الكوبي رايز فوالا ميروار سي بون المحل عندو زوين تي ام بيل صالون دو كوافور اي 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 سي بون جيت مع دابا نستريح واحد شويه هنايا ما عرفتش البلان واش ما عرفتش الله ما عرفت المهم حنا غادي مع المكتب شويه بشويه دخلنا لدابا واحد المدرسه كاينه هنا فيها سابيل كوا سيت ليكول مامو دو بالابي مامو دو بالابي اوكي سي بون هذا هو العالم ديال غينيا كوناكري الروج على اليسر والوسط كاين صفر والخضر كاين على اليمين اقسام Okay. Y'a pas problème de filmer? Pas problème de filmer? Pas de problème de filmer? Et pas de problème de filmer? Pour quelle cause d'abord? Juste partager la culture de Guinée. C'est comme ça. Ok, c'est bon? Vous allez bien? C'est bon, alhamdoulilah. Découvrir, faire visite. Et vous êtes professeur de quelle matière? Bon, c'est le primaire. Hein. Ici au primaire, nous sommes chargés de préciser beaucoup de matières. Voilà, c'est la première école. Voilà, les premières classes. Voilà, voilà. Première classe. Ah, ok.
les élèves là-bas, ils sont. Oui. Qui fait aller CM2, ouais. CM2, ils sont là. M2. Oui, c'est M2, oui. M2, c'est-à-dire la première classe, deuxième classe. CMD. CMD. Ah, ok, ok. Sixième okay. année. Sixième année. Pour moins élémentaire. Ok. Quelle matière? Bon, ici nous enseignons beaucoup de matières. Hein. Beaucoup de matières. Toutes les matières. Toutes les matières. Toutes les matières, on est là. Ok. On n'a pas séparé ici au collège, on ne sait pas. Oui. On dit physique, chimie ou autre, là, français, à part. Toutes mais les matières. Ici, on touche un peu partout, quoi. On leur donne la base. Maintenant, il faut au collège ou au lycée, ils vont se spécialiser. Ok, c'est bon. C'est bon, très bien. Bonjour les élèves. Bien. Ça va? Ça va bien? Donc, je m'appelle Mouad, je suis marocain et je viens ici à Guinée-Conakry. Ils ont compris le français un peu? Oui. Oui, bien sûr. On parle pas polar. On peut parler polar si vous voulez. Juste des petits mots, c'est pas grave. Ok. Et je viens ici à Guinée-Conakry, je fais un voyage ici avec le vélo, à partir du Maroc jusqu'à ici avec le vélo. Avec le vélo, oui. Oui, oui, c'est... c'est un peu difficile, mais tu peux faire chaque jour combien de kilomètres, c'est pas quelque chose... Même vous pouvez faire ça. Il faut juste être croyant en Dieu. Mais tu vas vécu beaucoup de difficultés, mais toutes les difficultés, elles en passent. Oui. Mais je veux juste oui. passer un petit message de laquelle l'homme, il veut sacrifier pour atteindre vos rêves. C'est-à-dire qu'on veut, par exemple, vous êtes en train d'étudier n'importe quelle matière. Français, chimique, mathématiques, c'est comme ça. Mais vous avez besoin de faire ça, étudier en force pour atteindre ce que tu veux. C'est comme ça. C'est comme ça. Et j'aime beaucoup la culture de Guinée et comment le peuple il est traité pour les étrangers, c'est comme ça. Et le peuple est très... Comme on dit, bienvenue pour les étrangers. Oui. Hein? Et oui. aussi la nature ici de Guinée-Conakry, elle est belle. Donc je te souhaite le bon, les élèves. Il y a quelque chose, quelqu'un que veut dire devant la caméra pour quelqu'un qui parle français. Mm-hmm. Tu veux dire quelque chose? Oui. S'il y a quelqu'un qui veut parler quelque chose. Il y a quelqu'un là-bas. Oui. Qu'est-ce que tu veux dire? Yeah. Présence. Merci beaucoup, merci beaucoup. Moi aussi, je remercie pour me voir ici. Ok, c'est bon? Oui, encore. Hein? Hein? Oui, quand on a un étranger chez nous, qu'est-ce qu'on fait? On lui dit quoi? Hein? On a tout fait, c'est le pour parler au nom de la classe. Oui? Le chef de classe. Oui? Là, oui? Oui, tu peux parler au nom de la classe, hein? Ce que tu as à dire. Bonjour, je m'appelle Akiosena Diallo, élève de la 6e année au groupe scolaire privé primaire Mamadou Balaté. Je parle au nom de toute la classe. Soyez le bienvenu, veuillez vous asseoir avec attention. Ok, merci beaucoup. Merci beaucoup de présenter. Merci pour me permettre de venir ici à la classe, c'est très gentil. Et je te souhaite le bon, tout le monde va être bien, étudie en force, c'est ça mon message. Ok, merci, merci. بعد ما خرجت من المدرسة مشيت مع مامادو للدار ديالو وريحنا تما مستريحين واحد شوية وصلينا الظهر وتعدينا. دونك دابا حنا غادي نمشيو للدار مسكين خرج من الدار ديالو وصلنا الطوموبيل وغادي يدينا لديك البلاصه الحي اللي انا فيه اللي فيه البيكاره ديالي باش نخرجوا على العشيه نكملوا الطريق ديالنا للشلاله ديال ساري كاري. دونك ميرسي بوكو ماما جو جي تي تري جونتي بور تو سكي تي افي افيك نو ميسكيز بور لا ديرانج نو با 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 با
Allez, Marocains. Non, franchement, ah, c'est bien d'être avec les Marocains. Et que, voilà, les Marocains sont gentils, franchement. Merci beaucoup. Et c'est comme ça, comme Mohamed. Et aussi, on trouve les Guinées, Conakry, ils sont bien traités avec nos étrangers. Ah, ouais, okay. En plus, quand vous êtes Marocain ou bien musulman, ah, ouais. Il y a beaucoup de gestes qui sont bien. Ah, ouais. Donc, je vous remercie beaucoup. Okay. Merci. Merci. Vas-y.